السلام عليڪم. ها اڄ اڄ ڪهڙو ڏينهن آهي؟ ٿرسڊي آهي. اڄ ٿرسڊي آهي ۽ صبح جا 11 ٿيا آهن ۽ اسان سڀ جيڪو آهي انجواء ٿا ڪيون ۽ راجيا هاڻي هاڻي ڪپڙا چينج ڪري هي نئون فراڪ پاتو آهي ۽ توهان سڀئي مونکي ٻڌائجو ته هي راجيا جو نئون فراڪ ڪيئن ٿو لڳي. راجيا سڀني کان پڇو نه ته نئون فراڪ ڪيئن ٿو لڳي. ڏسو هيڏانهن راجيا. هيلو بيبي. هيلو. سڀني کان پڇو ته اسان کي ٻڌائين راجيا جو نئون فراڪ ڪيئن ٿو لڳي. ٺيڪ آ. ۽ هتي اڃا هاديا ڪپڙا نه بدلايا آهن. هاديا في الحال احتجاج تي آ. هو چئي ٿي ته ماء مون کي هنج تان نه لاهي ۽ مان ويندم هاڻي ڪم ڪرڻ. هن مهل ٽائيم ٿيو 12:15 ۽ مان وڃان ٿي ٿرسڊي بازار. سرهاڻ جو ويٽ نٿي ڪيان ڇو ته هونء مان سرهاڻ سان گڏ ئي ويندي آهيان. ان جو انتظار ڪندم ته 3 3:30 ٿي ويندا. اسان کي نڪرندي نڪرندي پوء ٻاهر ڏاڍي رش ٿي ٿي وڃي. رش کان بچڻ جي لاء مان اڄ ٿورو جلدي نڪتي آهيان. ڪم ڪهڙو آهي ڇا ڇا وٺندم اهو واپس اچي مان توهان سان انشاء الله شيئر ڪندس. 2 ٿيڻ وارا آهن ۽ مان گهر واپس اچي وئي آهيان. شاپنگ توهان سان پوء ٿي شيئر ڪيان. هي مان هاديه جي لاء وٺي آيم فون ۽ مان هي هاديه جي لاء وٺي آيم ننڍڙو سينڊل ۽ هي نئون نئون فراڪ پائي بيٺي آهي ۽ روئڻ جو فل جيڪو آهي موڊ هن جو آن آهي. ۽ هاديه راجيا جي لاء به مان اهڙو وٺي آيم. حالانڪه راجيا جيڪا آهي اها سڄو ڏينهن ريئل فون تي پوئمز ڏسندي آهي ۽ ڪارٽون ڏسندي آهي پر مون چيو ته اگر هاديه کي وٺي ڏيندم نه ته هيء به چوندي ته منهنجو ڪٿي آهي. پوء ان ڪري مان ٻنهي جو وٺي آئي آهيان. هاڻي مان نماز پڙهندم ۽ پهريون وهنجندم پوء نماز پڙهندم ان کان پوء توهان سان شاپنگ شيئر ڪندم. مان بازار کان اچي واپس اچي ڪپڙا چينج ڪيا، وهنجي آيم ۽ مان اتفاق سان اهي ڪپڙا پاتا آهن سيم جهڙا راجيا کي پاتل آهن. سو راجيا جي اها مرضي هئي ته اسان ٻئي پنهنجو فوٽو ڪڍرايون. سو اسان فوٽو به ڪڍرايو آهي ۽ اسان وڊيو به بڻايون ٿا. اسان ٻنهي سيم سيم ڪپڙا پاتا آهن. توهان ٻڌايو راجيا سيم سيم آهن؟ ٻڌايو توهان هيپي آهيو؟ هلو ٺيڪ آهي باء. ٺاهيان ٿي لنچ هن مهل ۽ بازار وڃڻ کان پهريون مان هي ڪدو ڪٽي اڌ ڪچو پڪو بوائل ڪري وئي هيم. ان کي واپس جيڪو آهي رکيو اٿم پچڻ لاء. مصالحو ٺاهي هن ۾ ڪدو وجهندم ۽ اٽو ڳوهي وئي هيم. ماني پچندي هاڻي. هيء راجيا جي ڊال آهي. هن جو پير نڪري ويو آهي. سو راجيا مون ڏي کڻي آئي آهي ته توهان مون کي پير هڻي ڏيو. مان ڪوشش ڪيان ٿي ته اهو پير مان هن کي هن ۾ ڳنڍي ڏيان. اسان جو لنچ ريڊي آ. سرهاڻ هتي سلاد ٿي ڪٽي، راجيا هتي اسان سان گڏ بورچي خاني ۾ ڪچهري ٿي ڪري ۽ مانيون مان پچائي ڇڏيون آهن. ڀاڄي اسان جي تيار آ ۽ هن ۾ هاڻ وجهنداسين سائو مصالحو بلڪه ساوا ڌاڻا ۽ ان کان علاوه ڇا ٿي رهيو آ هتي اڄ منهنجا ٻار وڃن ٿا. اڄ هنن جو اسان جي گهر ۾ آخري ڏينهن آ. سو هتي علي لڳو پيو آ پيڪنگ ۾، هنن جي پيڪنگ جاري آ. سو بس اها صورتحال آ ۽ مان ٿوري ٿوري اداس ٿيڻ شروع ٿي وئي آهيان ۽ اداس ٿيڻ سان گڏ گڏ مان پلان ڪرڻ به شروع ٿي وئي آهيان ته هاڻي نيڪسٽ جيڪو آهي جيئن ئي سرهاڻ جي ويڪيشن ٿيندي ته اسان اسلام آباد وينداسين ڇو ته صبر نٿو ٿئي. هاڻي ڪوشش ڪبي ته اها گت هڪڙي هڻجي. حالانڪه مان ٽريول کان ائين ٿي ڀڄان جنهن جي انتها ناهي. سو اهو به بحث ٿي رهيو آهي گهر ۾. علي چئي ٿو جهاز ۾ اچو، مان چوان ٿي مان بس ۾ ويندم. ڏسون ٿا ڇا ٿيندو اهو ان مهل ڊسائيڊ ڪنداسين. هاديه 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 صرف پنهنجي امي جي هنج کي انجواء ٿي ڪري ۽ مزي سان ويٺي ڪارٽونس ٿي ڏسي ۽ بس بلڪل ڪا ميڊم آهي نه فوٽو ٿي ڪڍڻ ڏي نه اسان سان جيڪو آهي ڳالهائي ٿي. ها ڪوڪمبر کپي. ڇا ٿا کائو هاديه بيبي؟ اهو آ؟ ڇا آهي مون کي ڏيکاريو. دادي کي کارايو. آ آ دادي کائي. اڇا نه بابا نه صفا نه ٿورو هڪڙو نه بابا نه اسان نٿا فري ٿيو بس ٿا ڪيون. هيلو بيبي دادي ڏي ڏسو. هاديه مون ڏي ڏسو. هاديه الا مان صدقو سينڊل پائي گهمي ٿي سگهي ايڏو سافٽ اٿس. اوئي روئڻ واري ٻلي نه کلڻي واري آ هيء ته کلي ٿي گهمي ٿي. الا مان صدقو منهنجو وس نٿو پڄي ته مان هر لمحو هر گهڙي توهان جي رڪارڊ ڪري رکان. هيڏي اچو هيڏي اچو. منهنجي بيبي ڪاٿي آ؟ اڙي ڪچن ۾ اچي وئي. اوئي هاڻي اتي توهان ويهندو ڇا؟ اچو ٻاهر اچو ٻاهر اچو اچو ٻاهر اچو. شاباس هي ڏسو منهنجو گهر هيئن ٿي ويو آ. ڇا ٿي ڪري بيبي؟ اڙي تنگ ٿي رهي ٿي هاديا. مس مس ته پنهنجي ماء جي هنج مان لٿي آ ٻڍي سڄي ڳچي اڳيان اچي وئي اٿس. توهان کي به ننڍو چمچو ڏيان. توهان به هاڻي اها راند کيڏندو ته هي ته ننڍو بيبي آ نه توهان جي. هاڻي مان توهان سان شيئر ٿي ڪيان جيڪا خاص طور تي مان شاپنگ ڪرڻ وئي هيم ۽ اصل ۾ مان راجيا جي لاء هڪڙو رئو به وٺي آيم نيٽ جو پيس جنهن مان مان رئو ٺاهيندم هن جو جيڪو مان شرارو سبيو ان تي لان جو رئو ته مونکي مزو نه پيو اچي هي مان ڪپڙا وٺي آئي آهيان ٻن ڇوڪرين جي شادي لاء هڪڙي ڇوڪري وارن جي طرفان چيو ويو آهي ته ڪجهه ان جي ڪنوار کي ڏيڻ لاء ۽ هڪڙي ڇوڪري جي شادي آهي ان جي لاء ته مان ڪجهه ريشمي ڪپڙا وٺي آئي آهيان ۽ ڏاڍا پيارا ڪپڙا آهن انتهائي خوبصورت هي هي سڄا ريشمي آهن هي سمجهو ٻن ڇوڪرين ڏي ويندا هي سيم ورتا آهن مان هي مرون ۽ گري سيم آهن ڇو ته اهي الڳ الڳ ڇوڪرين جي گهرن ۾ ويندا. مون ڪلهه پوسٽ لکي هئي فيس بڪ تي پنهنجي رڪويسٽ لکي ته هيلپ ڪرايو ته صبح جو ڪنهن 10,000 مون کي منهنجي اڪائونٽ ۾ موڪليا ته اهي مان خرچ ڪيا آهن پلس ڪجهه ٻيا گهر ۾ بچت ٿيل پئسا هيا. سڀ ڪپڙا ڪڍي رکيا اٿم ته جيئن ڏيکارڻ ۾ آساني ٿئي. سو هي آهن جارجٽ ٽائيپ آ ڪجهه شيفون آ سمجهه ۾ نٿو اچي پر واهه جا ڪپڙا آهن تمام خوبصورت ٻه هڪ جهڙا وتا آهن هي سيم ڇو ته هي الڳ الڳ گهرن ۾ ويندا هي ٻه ڪلر الڳ آ ۽ پرنٽ سيم آ هڪڙو هي آ ريشمي ۽ ٻيا هي ورتا آهن لان جا لان جا هي ٿري پيس جوڙا آهن. هي به ڏاڍا مون کي سٺا لڳا ۽ هنن جا روا جيڪي آهن اهي شيفون جا آهن ايمبرائڊرڊ سڀ ڪپڙا ورتا اٿم ٺيڪ آهي ڇو ته ظاهري ڳالهه آهي ان جي شادي ۾ ڏيڻا آهن ته ٿورو ان حساب سان هنن ۾ ٿوري گهڻي زري پيل آهي ڪنهن ۾ ستارو پيل آهي ته اهي ڏاڍا خوبصورت ٿا لڳن هي ڏسو هي به ڏسو هڪڙو سو اهي مان سمجهو 10 جوڙا آهن ٽوٽل 5 ريشمي ۽ 5 لان ته اهي مون کي 15,000 ۾ پيا آهن. هي سڀ ڪپڙا تقريبن ڪوئي 1200 1500 ائين ان جي رينج ۾ آهن. ان کان مهانگا مان ڪوشش ڪندي آهيان ته نه وٺان ڇو ته پوء پئسا پورا سارا هوندا آهن ظاهري ڳالهه آهي ته پوء گنجائش ايتري نه هوندي آهي ۽ ٻئي چڪر ۾ وري ويندم مون کي ٿانء وٺڻا آهن ڪجهه ٻيون ضرورت جون شيون جيڪي ڇوڪري جي شادي آهي ڇوڪري جي طرفان ۽ جيڪا آهي ڇوڪري جي شادي آهي ان جي لاء به ڪو پرس وغيره يا ڪجهه اهڙيون شيون وٺي ايندم انشاء الله. سو وري هڪڙو چڪر ٻيو بازار جو لڳندو ته مين شاپنگ جيڪا اڄ جي هئي اها اها هئي ۽ ٻيو هاديا جو سينڊل ورتم بٽن ٽچ بٽن بٽنز ورتم ۽ راجيا جو رئو ورتم سو شاپنگ چيم ته توهان سان شيئر ڪيان. وڃو مان هن جو غرارو سبيو آهي ته مان اهو ٽرائي ٿي ڪريانس اچو اچو هاڻي واپس اچو مان چيو پائي ڏيکاري ته جيئن مان ٻيو ڪو سبان ته هن کي پورو آهي يا ناهي ته هت ائين ئي فراڪ تي ئي پارائي ڏٺو آهي مان هن کي ها صحيح آهي پرفيڪٽ ٺيڪ آهي هاڻي هاديا ڪاٿي آهي هاديا جاني پال وچ الله ها کيڏي ٿي ڇا ۽ راجيا جيڪو آهي ويندي ويندي به اڄ هي ويندا هليا رات جو مون کان واٽرنگ ڪين ۾ پاڻي ورتو اٿئي ۽ ٻيو ٿو کپي. ڇا ٻيو ٿو کپي؟ ۽ هن کي اهو هو ته ليڊي برڊز کي جيڪو آ وهنجارڻو آ واش ڪرڻو آ سو هاڻ ٻيو ٿي گهري هاڻ ٻيو به ڏيان وري هاڻ امي ڀري ڏيندي ٻيو هاڻ تيسين اسان هاديا جي ويڊيو ڀرينداسين هاديا ڇا ٿي ڪري بيبي ها ننڍي بيبي ڇا ٿي ڪري هم ڪيئن ٿي کيڏي واهه واهه الله ماشاءالله ماشاءالله مان ته ايڏا ننڍا فراڪ سبيا پوء به ايڏا وڏا اٿس. هم ڇا چئبو آ هن اڱڻ تي مور لڳي وئي بهاري. هاديا هاديا سيرو ڳايون هاديا سيرو ڳايون. هاديا هن اڱڻ تي مور لڳي وئي بهاري او هن اڱڻ تي مور لڳي وئي بهاري لڳي وئي بهاري او گلن لاتي گلزاري لڳي وئي بهاري. گلن لاتي گلزاري، او هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، هن اڱڻ تي مور لڳي وئي بهاري. هي جو گل آهن نه منهنجا، هنن گلزاريون لاتيون آهن، هاڻي وڃن ٿا. هن کي الائي ڇا ٿو ٿئي هاڻي، ڇا ٿيو؟ واهه واهه، اهو به سٺو طريقو آهي انجواء ڪرڻ جو. ماشاءالله ماشاءالله. هلو ڏاڍي خوشي ٿي هاديه هتي اچي پراپر پنڌ ڪرڻ سکي آهي. ويهي ڪيئن ٿي ڏس، بيلنس ٿي رکي ته صحيح جاء تي ويهان وڃي. ويهو هاديه ويهو بيبي ويهو. ها هيپي هيپي هاديه. هوء پنهنجو شوق پورو ڪرڻ ۾ لڳي پئي آهي ۽ هنن اسان کان پڪو پرامس ورتو آهي ته اسان هاڻي هنن ڏي وينداسي ويڪيشنز ۾ جڏهن سرهاڻ جون موڪلون ٿينديون. ان کان پهريون ته هاڻي مشڪل آهي. اولي ڇا ٿي ڪري؟ اوئي ڇا هي ڊڪلنگ تو وانگر؟ ها هي به ننڍو بيبي آهي. هن فراڪ جو گلو هر هر هيٺ اچي ٿو وڃيس. ڀريو اٿئي ته مان به کڻي اهو ڪنهن ٻئي کي ڏيندم. اڇا انهن ۾ به پاڻي وجهبو ڇا اهي پلانٽس آهن؟ ها ها رجي سڪي ويو آهي پاڻي برڊز جو، برڊ باٿ خشڪ لڳو پيو آهي. هلو تان ويندو ته پوء وري مان هنن جو خيال رکندم. في الحال مان هنن کي ائين ئي ٿورو ٿورو ٻيو به ٿو کپي. ڀلا اها ڪوئي راند آ؟ پڪ؟ اڇا ٺيڪ ڏيان ٿي. ڪيئن تان کڻو پيا؟ ڪهڙا پن اڄ ڪهڙا پن ڪري جمع ٿيا آهن نم جا؟ ۽ گل جو پيا آهن توهان کي وڻن پيا نه؟ ۽ راجيا هنن گلن کي چئي پئي دادي روزز ڪاٿي آهن روزز؟ ڪنڊا نه هجن هن ڀرسان واري پلانٽ ۾. هن کي به اهو ئي ڪرڻو آهي جيڪو هن جي ڀيڻ ڪندي. او او کڻو. ڪهڙا ڪلرز آهن راجيا؟ Green, blue, yellow, red. Good. Green, blue, yellow, red. واه واه. Green is for magic for this. Hadia Hadia هن کي مزو اچي ويو آهي، هيٺ ٿي لهي مٿي ٿي چڙهي وري هيٺ مٿي. باء باء هاديا مان وڃان ٿي، باء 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 باء. فرمائش ڪئي آ ته مان ساڳو سانگ ڳايان ته هيء ڊانس ڪندي. هلو اسٽارٽ. او هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، او هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، لڳي وئي بهاري، او گلن لاتي گلزاري، لڳي وئي بهاري، او گلن لاتي گلزاري، هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، او هن اڱڻ تي مور لڳي وئي بهاري. واه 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 راجيا فل موڊ ۾ آ ڊانس جي. صحيح آ گڊ. هاڻي توهان مونکي سانگ ٻڌايو. توهان کي ايڏا سارا سانگز ايندا آهن، سنڌي به ايندا آهن؟ او جي هڪڙو ننڍو برڊ هيو، يا مان توهان کي هنن جي اسٽوري ٻڌائي نه ڪلهه، ها نه چون چون برڊ. هلو رکو ڇت تي. توهان کي سراڻ پڦو وٺي ويندي، مان هاڻي نماز پڙهندم ٺيڪ آ. سراڻ پڦو کي چئو ته توهان کي وٺي هلو، نماز پڙهي ڇڏي هوندي. هي راجيا جو وڳو مان توهان سان شيئر ڪري چڪي آهيان. سو ٿرٽي فرسٽ تي آهي راجيا جي سالگرهه، ته هن جي هاڻي ماء جي مرضي آهي ته مان هن کي ٿرٽي فرسٽ تي اهو پارايان اوڏانهن گهر وڃي، ۽ هن جي مرضي آهي ته مان هاڻي پايان. سو بهرحال مس مس ڪري لاهي ڏنئي، شابس اٿس. اڇا هن جو رئو جيڪو هيو مان لان جو ئي ٺاهيو هو هي وارو، پر مون کي مزو نه پيو اچي. سو اڄ مان ٻاهر ويم جيڪو ٿرسڊي بازار، ته مان اهو نيٽ جو پيس وٺي آئي آهيان ۽ ان مان مان هن جو رئو ٺاهيو آهي ۽ اهو لان واري مان هي بارڊرس ڪٽي ۽ مان هن تي هنيا آهن. سو هاڻي هن جو ڊريس ڪمپليٽ آهي ۽ مان ڏاڍي خوش آهيان ۽ راجيا به ڏاڍي خوش آهي ۽ هن جي ماء به ڏاڍي خوش آهي. مون چيو ته هي فائنلي توهان سان شيئر ڪري ڇڏيان ڇو ته هنن جي پيڪنگ هلي رهي آهي ته هي هاڻي پيڪ ٿي ويندو. هاديا تيار ٿي وئي آهي ۽ هاڻي جيڪو آهي راجيا ٿي تيار ٿئي. راجيا ڏسان توهان ڇا پاتو آهي. راضيه ڪپڙا چينج ڪيا آهن، جوتا چينج ڪندي هاڻي ڦڻي ڏياريندي، سامان به هنن جو پيڪ آ بلڪل ۽ هاڻي هي وڃڻ وارا آهن ٿوري دير ۾. سو هي وڃن ٿا هاڻي هنن جي گاڏي اچي وئي آ. راضيه باء باء الله حافظ. اسان به اينداسين تان ڏي. اسان به اينداسين تان ڏي. باء. هاديه باء. هاديه باء باء. باء باء ڪيو. باء. هي وڃن ٿا ۽ مان به انهن سان گڏ توهان کان موڪلائيندم ڇو ته هنن جي وڃڻ کان پوء منهنجي اهڙي ڪنڊيشن نه هوندي ته مان ويهي ڳالهيون ڪيان يا ڪچهريون ڪيان. الله حافظ.